les carences micronutritionnelles sont un fléau. De tous les vitamines et les minéraux, le corps ne fabrique que la vitamine D. وهي اللي ناقصه عند كل شيء. شوفوا l'importance ديال les vitamines في l'énergie, c'est-à-dire l'énergie ديالنا كما كنقولوا une fois ما كنكونوش كناكلوا مزيان كتكون l'énergie طايحه. شنو هي l'importance docteur ديال les minéraux باش كنقدروا نبوستيو l'énergie ديالنا. Alors, il faut comprendre que Detna, il a besoin de vitamines ou il a besoin de minéraux. Le corps ne les fabrique pas. Donc, de tous les vitamines et les minéraux, le corps ne fabrique que la vitamine D. C'est-à-dire la seule vitamine que nous fabriquons, elle est en déficit chez tout le monde. La deuxième chose qui est importante, Wided, c'est qu'il faut savoir que aujourd'hui, les carences micronutritionnelles sont un fléau. D'abord, السمين المغاربي وهذه c'est une spécificité ديال المغاربيين ماشي المغاربه mais المغاربيين كاملين راه il عنده السمنه وعنده les carences micronutritionnelles معناتها il porte les deux formes de malnutrition في انسان واحد و les carences micronutritionnelles جد مكلفين حتى la santé publique دونك هذا باش نفهموا l'impact ديالهم les minéraux on peut les classer en trois sortes. On peut les classer باش نقربوا المشاهدين باش يفهموا علاش نبقاو نهضروا عليهم. كاينين اللي تنحتاجوهم بالغرام وكاينين اللي تنحتاجوهم بالمليغرام وكاينين اللي تنحتاجوهم غير بدي تراس. ولكن راه يسون تري امبورطون كلهم. ولي فيتامين عندنا الليبوسوليبل وعندنا هيدروسوليبل. الفيتامين ا و دي و او كا قابلين للذوبان في الدهن. داكشي علاش تنقولوا ديما الفيتامين دي ملي تناخذوها خصها تكون ويلوز ونديرها مع هادي ولكن راه المشكل اللي واقع إلا ما كانش عندي واحد التغذية متوازنة حيت جينيرالمون لي مينيرو سي تو سكي فيجيتال فروي راه أنا جو في دي كارونس ولا درت أنا دي كارونس راني في قلب لا ميتوكوندري ديالي ما تنصوبش لينيرجي et je me retrouve avec des pannes d'énergie, je me retrouve avec de l'anémie, je me retrouve avec des crampes, des claquages على حساب المينيرال اللي ناقص. نعاود نأكد راه فلوسي اللي تنصوب به في الطاقة إلا ما كانش عندي ان اكيليبر وليغو مينيرال ما غاديش نحول البروتينات والدهنيات والسكريات للأ تي بي والانرجي. دونك لهذا je dois pas compter sur les apports journaliers recommandés. Je dois optimiser pour un fonctionnement optimal ديال لي سيلول ديالي حيت اليوم ما بقيناش نقلبوا على لي زاجير تنقلبوا على لوبتيميزاسيون. خصني يكون عندي بلوس دينيرجي خصني ندير لا بريفونسيون دي مالادي كارديوفاسكولير خصني ندير وباش تكون عندي هاد لا بريفونسيون راه ça commence dès le jeune âge. D'ailleurs même pour prendre soin de la peau تنقولوا راه لا جون في خصها تبدا ماشي تسنى تيبانوا لي غير c'est ça